ابا سود حرام ءِ، اسٹ تو پیسہ اریر، لکھ روپئی ارے ای تو تہ، اسٹ پائے با کنے پیسہ ایت وام ضرورت ءِ کنا، پائے ٹھیک ءِ پیسہ تیوہ نے، اور لکھ روپئی آ ءِ تو ئنا ای نے آن 5000 ہلسا کروٹ، 10,000 ہلسا کروٹ۔ وام ءِ ہن ارے، پدان وام ءِ کنا ادا کیس، لیکن داسہ ای نے آن دا پیسہ غاتے کہ ہندافتے ہلسا کروٹ، دا سود ءِ۔ داسہ بنگ سود حرام ءِ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائفے، سود ئنا گناہک بھازو، کم انگا اونا گناہ ہندادے اللہ معاف کے۔ نبی صلی اللہ علیہ وسلم نا لفظ آکو کہ بدبخت اس تینا لمہ تو تینا مون ءِ مون کے، اوڑان ہم دا گندہ ءُ گناہ سے سود۔ داسہ بے خبری آن ننا ہوبا دا نن فصل آک مسنو، دا لکھ روپئی ارے ہوبا ننے تو ئنا 10,000 چون ننے نی ایتک۔ تو دہنا کہ ارے، دا حرام انگ داسہ بنگ دا جلسہ ٹی، داسہ ہنا بھائی آئندہ دہن کروفٹ۔ ہاں، اسہ بندغ اسے، اودے پیسہ ضرورت اف تہ، اسہ گاڈی سے ہلیک 50,000 ٹی، تینا وام تے کہ ولدا ہمودے کیک بہا 40,000 ٹی، 10,000 کم آئے، ہلک داخس ٹی 50,000 ٹی۔ ابا نا پیسہ غاتے پدان چوڑ نے، 50,000 ٹی ہلکی آن تہ سکوٹر ءِ، داسہ 40 ٹی بہا کرے تہ دانا اجازت ءِ، اونا گڑا ءِ اخس ٹی تے، اخس ٹی ہلے۔ لیکن ہندادے کہ دا پائے با ای نے تیوہ، سکوٹر ءِ تیوہ نے، تو اسیکا کنا پیسہ غاتے تسس، گڑا قیمت تہ 40,000 ءِ، اے آہا گڑا 50,000 ءِ، گڑا ولدا دا جائز اف۔ اگر داخس مرے، گڑا اود جائز اف۔ سود آن نن تینے بچف۔